بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على إمام المرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين والثاني يهونوت إياك وجه علو النسون بالله سبحانه وتعالى فقد أن لا الناتشوالن إم إياكو التواصل الاجتماعي بزوال مجانيا ميديا علي بواتساب بتليجرام بفيسبوك بتلاقوا وسائل الإعلام وتلاقي جمعة مباركة إيالو سوت يملكوت نجار كذلك تذكر الناس سوت ماستاوس بقيام الليل إلى صلاة بتملكته صلاة الضحى بتملكته يوم الجمعة سورة الكهف مقرات بتملكته اليوم شعبان قماش سيمتا ليلة القدر سيمتا رمضان سيقبا رمضان متعرشا ولاي كذلك نهاية العام عند أمت سالك وبدايته مجمريا ولاي እነዚህ ነገሮች ወሰን الإعلام ላይ سوت ሲያራግቧቸው እናያለን على سبيل الدوام كذلك تذكير أذكار الصباح والمساء صيام يوم الاثنين والخميس وأيام البيض يجمع سناوش إيالو سوت على سبيل الدوام والتعبد والتقرب إلى الله عز وجل يهين بمدرجاتشو الله يميجزبت مولن أصبو ودا الله يمنقربن سرانو بلو أصبو من جزم أسبوعي لهون يشلال سامنتاوي لهون يشلال يومي لهون يشلال شهري لهون يشلال سنوي لهون يشلال يهين የሚያደርጉ ሰዎች አሉ እንዴት ይታያል የሚል ሐሳብ ጥያቄ ቀርቧል ይሄ العباده المتكرره በተደጋጋሚ የሚፈጸሙ የሆኑ ዒባዳዎች የጁምዓ ሱናዎች ጋራ ይታሰራሉ ሊሆን ይችላል كل اسبوع إهن على سبيل الدوام على سبيل الاستمرار ما درجن بتملكته اسكن ملكت من يوم نجر كاندي وروست يالوك أناتوتشين ليتن بعبادة لريتن صلاة المسجد قانون صوم بمصوم إفراد مارق عند كلمة ما نيوم نتسلني مالك ليتن بقيام قانون بصوم مكنياتهم يميليو يهونا مرة جاسكال لو درس كسائري الليالي والنهار نوم يهونو عندما نيوم كأننا ليلة لونا يمنيو مالك عندما نيوم ليتنا كأنه منيو مرجع اسكال متادرس إنيا مليت አንችል ማለት አይፈቀድም በድናችን በመረጃ ብቻ ነው መገደብ ያለብን ሸሪዓ የገደበውን ገድባለን ማለት ነው አይና አሁን ብዙሃን መገናኛዎች ላይ ማለት ነው
የሻዕባን ግማሽ ሲመጣ كذلك رمضان ሲመጣ ሌሎችም ወራቶች ሲመጡ ሰዎች ትልቅ ደረጃ ያላቸው ብለው የሚያምኑባቸው የሆኑ ሲመጡ يطلبون المسامحة والعفو ይቅርታ አድርጉልኝ አውፉ በሉኝ ረመዳን መጣ አውፉ እንባባል አውፉ በሉኝ እያሉ የሚሉ ሰዎች አሉ እኔ እውነቴን ነው የምላችሁ ሳሚሑኒ ورمضان جاء ይላል ረመዳን መጣ ይቅር በሉኝ ይላል بعد رمضان እሺ يرجع لعادته القديمة ወደ ድሮ ባህሩ ሊመለስ ነው ሸሪዓችን እኮ ሰዎች አንዱ ለሌላኛው ይቅርታ እንዳደርግ በረመዳን ብቻ አይደለም የተገደበው በማንኛውም ጊዜ ይቅር ባይ እንድትሆን ሸሪዓ ያዛል ከሆነ ወርጋ ብቻ የተሳሰረ ነገር መሆን የለበትም ሰዎችን በደለ ከሆነ ይቅር በሉኝ ማለት አለበት እንደ አንዱ ሰዎች ረመዳን ብቻ ሲመጣ ጌታቸውን የሚያውቁ የሆኑ ሰዎች ቢእሰ هؤلاء الذين لا يعرفون الله إلا في رمضان برمضان ብቻ እንጂ አላህን የማያውቁ የሆኑ ሰዎች ቢእሰ هؤلاء መጥፎ ሰዎች ናቸው ይቅር ባይ መሆን ያለበት ይቅር የምትልበት ርዕስ ከሆነ በማንኛውም ጊዜ ነው በማንኛውም ጊዜ ነው እንደ ሀገር ነገሮች ግን ሙሳማህና አፉን መጠየቅ ሻዕባን ግማሽ ሲሆን የሚጠይቁ ሰዎች አሉ أغلب الذين يتناقلونها دون تمحيص ነገሩን ሳያጣሩ ይሄ ነገር እንዴት ነው ከሸሪዓ ጋር ጋጫሉ ወይስ እንዴት ነው ወደሚለው ሳይመጡ ዝም ብሎ ብቻ አንዱ ካንዱ የተቀበለ ያረዱት مغفرة الله تعالى بابها مفتوح يا الله سبحانه وتعالى مغفرة باب مفتوح له كفتنوا والشريعة جاءت بالحث على العفو عن الناس ومسامحتهم في كل الأزمان شريعة تنكس قصاد الوان لسوت يكرن بالنل في كل الأزمان بمن يوم جزي يا الله يمغفر بابو كفتنا بمن يوم جزي قارم وتلاينا صاحب بمعراب بمتوت أجيزي سيكر አንድ ሰው ጣራ ቦታ ሲሆንና ፀሐይ በመራብ እስከምትወጣ ድረስ ስትወጣ ሲቀር ከዛ ውጭ የአላህ መግፊራ ባቡ ተውባ ክፍት ነው አንድ ሰው ለአንድ ሰው ይቅር ማለትን በተመለከተ ሸሪዓችን ቅስቀሳ አድርጓል في كل أزمان ማንኛውም ጊዜ ስለዚህ ከስህተት ይመደባል ሻዕባን ግማሽ ጋር ማስተሳሰር ይሄን ወይም ለሌሊት ቀድር ጋር ማስተሳሰር ወይም ረመዳን ሲገባ ረመዳን ሲወጣ አዲስ አመት ሲመጣ አዲስ አመት ሲያልቅ ሲቋጭ ከዚህ ጋር አስተሳስሮ ይቅርታ አድርጉልኝ ይቅር በሉኝ እኔ ለሁሉም አፉ ብያለሁ أقدم لكم اعتذاري إلى سؤال ألتمس من قلوبكم الطيبة براءة الذمة ይቅርታ አድርጉልኝ ረመዳን ከመምጣቱ በፊት እያለ የሚል ሰው እኔ ለሁላችሁም ይሄን ነገር ልክ ያለው انا ارسلتها لكل احبتي ይላል فارسلها لكل احبتكم እኔ ለምወደው ሁሉ ልክ ያለው ይሄን መልእክት እናንተም ለምትወዱት ሁሉ
አስተላልፉ እያለ የሚል ሴትም ወንድም ማለት ነው ሴትም ወንድም ማለት ነው ይሄን የሚሉ ሰዎች እንዳሉ ይታወቅ እኔ እናንተ ልክ ያለው እናንተ ለምትወዱት ሁሉ ላኩት طيب እነኚህ በወሳኢል الإعلام የሚራገቡና እየተረጩ ያሉ የተሰራጩ ያሉ ነገሮች ተሰብት ያስፈልጋል መጀመሪያ ዑለማዎችን ማማከር ዑለማዎችን መጠየቅ ዑለማዎች በዙሪያ ላይ ምን ብለዋል ይሄን ማየት አለብን በተለይ ከአቂዳ ጋር የሚተሳሰር ነገር ከሆነ من البدع الحولية بامتوس ميتفصمو يهونو بدعوች አሉ بدع ነው بدع አይደለም የሚለውን ከአቂዳ ጋር ይጋጫል አይጋጭም የሚለውን ነገር ማጣራት አለብን ዑለማዎችን መጠየቅ አለብን ዑለማዎች ደግሞ ዑለማው الكبار لم يعتنوا بهذه الليلة مثلا شعبان 15 ላይ እንበል كذلك ሌሎቹም ላይ ማለት ነው لم يحث الناس عليها وهم من أحرص الناس فيما نعلم على نشر الخير وبذل العلم أوقاتن بماستراجت أوقاتن بماستمر خير نجرن بماستراجت في كلنا علماء የሚወላደራቸው የለም የነቢያቶች ዋሪሶች ናቸውና ሐቅ ኡማው ጋር መድረስ ስላለበት ወደ ኋላ አይሉ ነገር ግን يوميا እለት በእለት ሳምንት በሳምንት አመት በአመት ዑለማዎች በዚህ መልክ ህዝቦችን ያስታውሱ ነበር አለ ምትል ከሆነ መረጃ አምጣ አታገኝም ይሄ التذكير المتكرر المتفشي هذه الأيام أهون بلن بتوت يتسرع إيه هنو يتجنن إيه هنو جمعة مباركة ليوني شلال سورة الكهف لا ترسو تثبتني جمعة قلام التاتب لا ترسو صلاة الضحى لا ترسو ሰኞ ቀን መጾም ሐሙስ ቀን መጾም አያመል ቢድ መጾም ይሄንን በተመለከተ ሌሎችም ነገሮች ማስታወስ ይሄ على سبيل الدوام على سبيل الاستمرار احيانا እኮ አይደለም ቀጣይነት ባለው ሁኔታ በዚህ መልክ ነሽር ማድረግ ለማውጪ አድርገውታል ليش بلتين يدربوت نبرة بوسائل الإعلام بايتكم هزبن بممكر بمجسد بي مساجدوج فاطماتا يستوس نبر يومي كونه سامنتاوي كونه بسامنت بور متى كونه بور بامتي متى كونه بامت يهين يدربو نبر أتبين بالنبي عليه الصلاة والسلام جزي ينبر نجر يا نجر عندي الدرج ميكلك النجر إلى اللي هو ولم يفعله ملك اليوم يا نجر كان فتموت إذا فعل بعده كان بدع ميكلك النجر يلا بوقته على إنني أول ميدرجوا نجروا شلو لما سري سنيو كان يصوم ولا يزيد ستاتشوناتشو حاموس كان يصوم ولا ستاتشوناتشو صلاة الضحى يزيد ستاتشوناتشو جمعة سامنتاوي عيد الدوانية تنادر ستاتشوناتشو جن ملك عليه الصلاة والسلام أسبوعي سامنتو متى قطر سنيو كان صوموا يالو يستوسوا نبر زاري سنيو ندات رسول نبر حاموس ندات رسول نبر جمعة نو مدرجة لباتشو نجرش تبقوا يالو نبر
أيام البيت سمتا أيام البيت بتة بلو يلو نبر ما نقل لنا هذا عن نبي مرة جايبا بالجملة تروفات يلا تشو قناتوች ኢባዳን ይፈጽሙ እንደፈጸምባቸው የተገደቡላቸው የሆኑ ቀናቶችን ተናግረዋል ያን በጅምላ በተለየ ጊዜ ያስተውሳሉ እንጂ እለት በእለት ቀን በቀን ሳምንት በሳምንት ወር በወር በመጣ ቁጥር አመት በአመት ያን ነገር አንዱ ካንዱ በዛ ላይ ብዙ የሚጨመሩ ነገሮች አሉ እነዛ ነገሮች ሳይጣሩ ይሄ በወቅታችን እየተራገበ ያለ ነገር ማለት ነው ሰለፎች كانوا حريصين اشد الحرص على مواسم الطاعات ولم نسمع بانهم كانوا يواصون بالتذكير الله سبحانه وتعالى የምንገዛባቸው የሆኑ ቀናቶች ወራቶች ሲመጡ አመቶች ሲመጡ ከጧዓ ከዒባዳ ጋር የተሳሰሩ የሆኑ ለምሳሌ ሰኞ ቀን በጾም እንድንጾም ሳምንት ታዘና ሱና ነው ሐሙስ ቀን አያም البيت ጁምዓም የተለያዩ ሱና የሚሰሩበት ቀናቶች አሉ ይሄን ጊዜው መጣ ቁጥር ሰለፎቻችን ይሄን ነገር ያደርጉ ነበር አንዱን ያስታውስ ነበር لا አንዱን ያስታውስ የነበረው بأهمية هذه الطاعات والأجر المرتب عليها እነዚህ ማለት ነው ጧዓዎች በጣም አሳሳቢዎች አንገብጋቢዎች እንደሆኑ ትኩረት ሊሰጣቸው እንደሚገባ ይሄን ያደረገ በተነገረው መልክ ይሄን ያህል አጅር ያገኛል በሚለው ያስተውሳል እንጂ التذكير بمواسم العبادة كلما جاءت بمتى قطر مرة له حتى رمضان بتملكته وما جاء في التذكير بشهر رمضان لم يصيح إلى له حديث صحيح إلى رمضان بتملكته وإن صح فهذا خاص برمضان تذكر إنهم كون حديثه برمضان متشيء قدبات لما الملك عليه الصلاة والسلام كذوج سواكين يستوسوا نبرة إلت بإلت وين ሳምንታዊ ከሆነ ሳምንታዊ መጣ ቁጥር ይሄን ነገር እንድታደርገው ይሄን ዛሬ ጁማዓ ነው ዛሬ እንደዚህ ነው እያሉ ይላሉ የሚል የለም ሰዎች ማለት ነው حرص منهم على الخير خير ነገርን በማሰብ የሚያደርጉት ነገር መረጃ የሌለው ከሆነ መረጃ የሌለው መረጃ የሚያጠናክረው ካልሆነ ዋጋ የለው ዝም ብለን የምንገባበት ነገር ሊጎዳን ይችላል كم من مريد للخير لا يصيبه خير ነገር ማሰብ ብቻ የምናደርገው ከሆነ እኛን ሊጎዳን ይችላል እኛ መልካም ነገር ነው ብለን ሰዎችን እንጠቅማለን ብለን የምናደርገው ነገር አይናም ሰለፎቻችንን መከተል አለብን خير ነገር ብለን እኛ አስበን የምናደርገው ነገር ሊጎዳን ይችላል ሰዎች ስላደረጉት ብቻ ተከትለን ያን ነገር መፈጸማችን አግባብ አይደለም ያንዳንዱ ነገር ያንዳንዱ ድርጊታችን መረጃ ማየት አለብንና ማለት خير ነገር ያሰበ ሁሉ خير ነገር ያገኛል ማለት አይደለምና ማለት ስለዚህ كل شهر أيام البيد الماستوس أسبوع صيام الاثنين والخميس سنينا هموس الماستوس
ምንጊዜም ጊዜው በመጣ ቁጥር ማለት ነው ጊዜው በመጣ ቁጥር መረጃ የለው እንደውም لعل ذلك مما يفتح باب الرياء ويضر بالإخلاص يريء باب بر ميكفتنا لكفت يشلا إخلاص اللي يقول يشلا إن يدمو سراوتاتنا مدبك إن اللبن تازنا إلا مقتضة المصلحة مصلحة مالتنا يميسفر له نقر كان هنا بستقر إن ندبك تازنا سلفوتاتنا ማለት ነው የሚሰሩትን ስራ ይደብቁ ነበር ያው በጀማዓ የሚደረግ ነገር ካልሆነ ለመደበቅ ጥረት ያደርጉ ነበር ለምን ሪያ እንዳይመጣባቸው ኢኽላሳቸው እንዳይጎዳባቸው ማለት ሁላችንም ምን ዘንጋው አይደለም ሐዲስ አዩኩም ረአል ከውከብ الذي انقض البارحه የሚለውን ሐዲስ ሁላችንም እናውቃለን ዛሬ ኮኮብ ሲወድቅና ሲዘገዘግ ያየው ማን ነው የሚለውን እኔ አለ ነገር ግን ሶላት እየሰገድኩ አይደለም ማለት ጥንቃቄው ማለት ነው በዛማ የሆነ ነፍሳት ነገር ነድፎኝ በዛ መልክ ነው በዛ ምክንያት ነው ለሊት ቁጭ ብዬ ነበር ተቀምጬ ነበር ያየሁት እንጂ ሶላት እየሰገድኩ አይደለም ራሱን ንጹህ ማድረጉ ማለት ነው فما بالك بالذي يعلم الناس جميعا بإتانه العبادة عبادة عندما يفتم لسوج بدوا إلي إن يوجهون سمان بدبك من سبب قرأت مالته لي قدان يشلال رياء لمت أي يشلال إخلاصات لا يجب لي فتر يشلال فالتواصل بالحق بحق من مكاتب بقر ببقو نقر متبادل الله سبحانه وتعالى بمفراتنين من مكاكر من صفات أهل الإيمان إيه يا أمانيوش مجلت أبهر مون أنا ميكد وايد لهم كفيل مكرات كفيل يستوسل كفيل تفقد يا درجات ለምሳሌ ዛሬ ሙሐደራ አለ ዛሬ ድሩስ አለ እግሬ ታሟል ምሳሌ እንዘይረው ችግር የለውም ድሩሶች አሉ ዛሬ እግሬ ሼክ ደርስ አለ የዛሬ ሙሐደራ አለ ምን ችግር የለውም ምክንያቱም ይሄ የእግሬ ሼክ ደርስ አለ ምን ችግር አለ መናገር ነው ሰዎች ይከታተላል ዛሬ ሙሐደራ አለ ዛሬ ዳዕዋ አለ ችግር የለውም ውሸት እስካልታከለበት ድረስ ማጭበርበር እስካልተጨመረበት ድረስ ችግር የለውም ሪያእና ዑጅብ ከሌለ እንዳል ነገሮችን ማስተዋወቅ ችግር የለውም ነገር ግን እኛ አሁን ያወራን ስለ ሰኞ ቀን ጾም ስለ ሐሙስ ስለ አያም البيت ስለ ጁምዓ ሱረቱ ከፍ ማንበብ ጁምዓ ቀን መታጠብ የሚለው ጁምዓ ሙባረክ የሚለው ብዙ ነገሮች አሉ ረመዳን ጋር ተሳሰረ كذلك አንድ አመት ማለት ነው ሲጀምር ሲወጣ رمضان ሲወጣ ያችን على سبيل الدوام على سبيل الاستمرار بالجزم በመጣ ቁጥር ይሄ ማድረግ ሪያ መጣል ዑጅብ ሊመጣ ይችላል ኢኽላስ ይጠፋል እኛ አማኞች ምን ሰራቸውን ስራዎች እንድንደብቅ ታዘናል عبادة المتكررة سنن الجمعة كل أسبوع إهن من نادر إذا فعل أحيان عندن دقيقة بسرة
ምንም አይደለም ይላሉ ዑለማዎች ግን على سبيل الاستمرار على سبيل الدوام መግቢያው ላይ እንደተቀስኩላችሁ ማለት ነው احيان كهونه فذكر فان الذكر تنفع المؤمنين كمنوس ይገባል አልፎ አልፎ ችግር የለውም ግን ጧት ሲመጣ የጧቱን ዚክር ያስታውሳል ማታ ሲመጣ ምሽት የምሽትን ከዛሊክ ሰኞ ሲመጣ ሰኞን ጾም ሐሙስ ሲመጣ የሐሙስ አያም ልቢት ሲመጣ አያም ልቢት ጁምዓ ሲመጣ ሱረት ከፍ እንዳትረሳ ይላል ገላ መታጠውን በአጠቃላይ ከጁምዓ ጋር የተሳሰሩ ሱናዎችን ከዛም ጁምዓ ሙባረክ ይላል ይሄ اذا اخذ على سبيل الدوام والتعبد به በቀጣይነት የተያዘ ጉዳይ ከሆነ አላህን በመገዛት ጉዳይ ላይ የተያዘ ከሆነ ምክንያቱም ይሄን ነገር ነሽ በማድረግ በማስተላለፍ አጅር አገኛለሁ ባይና من البدع الإضافية اللي جواي يشلون من العلماء إضافية يبالو بدعة وكذا عبادة ومشروع هنا الزلي يتأمر يهونه مرة سنجو كم يصوم مشروع نو نقدر قل بسامن ما سنجمكن بتشابيتهم سامته بتقول هي بدعة إضافية لهم راسو ذاته بدعة لما سنجوكن بسامت من جزيم سموته ولا نسجد ما سنجوكن تازنا بالسالي سنجو نهم استازوالي سنجوكن نصوم بدعة المشروع السنة جيل إندز بالزمن كتنازع على سبيل الدوام والتعبد به سوتش ما سوت سوتش مجسد يتلاقي رسائل بملاك يكتنازع እዚህ ኢባዳ ላይ ተደረበበት ማለት ነው ቢድዓ ማለት ይሄዳል ለምን ሐዲስ የለማ በሳምንት ምን ጊዜም ሲያሙ ኢስኒን ወልኸሚስ كذلك سنن الجمعة أيام البدن አስተውቷቸው ሰዎችን ሳምንት በመጣ ቁጥር እንዳልፍ ማስተዋወስ አለባቸው የሚል መረጃ የለምና ማለት ስለዚህ አንተ በዚህ ቀጣይ በሆነ መልኩ የምታደርገው ከሆነ እዚህ ማነው እዚህ ዒባዳው ላይ ቢድዓ ጨመርክበት ማለት ነው البدع الإضافية ይባላሉና ማለት አያም ልጅ በወጣ ቁጥር ዶር ማለት ነው አስተውሱ የሚል የለም ما نقل هذا يتلالف ነገር የለም ይሄን በተመለከተ መረጃ የለም بعض طلاب العلم رسائل التذكير بصيام أيام الاثنين والخميس أو الأيام البيض بحجة التعاون على البر والتقوى أيالو أي بملكام نقول سوتشين متوابرنو اللهم بوفرات نقول سوتشين متوابرنو متجاجزنو متجاجفنو ስለዚህ ሰኞ ቀን ጾም ብሎ መልእክት ማስተላለፍ ሐሙስ ቀን ጾም ብሎ መልእክት ማስተላለፍ አያም ልቢድን ጾም ብሎ መልእክት ማስተላለፍ ሱነኑ ጁምዓ እንዳልፋችሁ ብሎ መልእክት ማስተላለፍ ይቻላል ያሉ የሚሏል ለነኚህ እምንላቸው ابن مسعود يستلفت الملك نستلفالن ابن مسعود رضي الله عنه من قال كم من مريد للخير لن يصيبه كم من مريد للخير لن يصيبه خير النجار يمناسبه سنت الناس انتنو سنت الناس انتنو قلت هنا بدعنا يودك سوتشكو علامات شو خير نجار سواليوني كنات ግማሾቹ በኢናድ ቢፈጽሙትም ከፊሎቹ ደግሞ ኸይር ነገር አስተውለው ሊሆን ይችላል كم من مريد للخير لا يصيبه በስሩ ተሰባስበው አዝካር እየተገለገሉ ያሉ ሰዎች ልኩ ሙስባሃቸውን
በወቅቱ የነበረ ማለት ነው ጠጠር ሰብስበው ዚክር ሲያደርጉ ነው እኮ ይሄን መልእክት ያስተላልፉባቸው እኮ አይና እኛ ኸይር ነገር አላህ አክበር እኮ ነው ሱብሃንአላህ ነው የሚሉት ባንድ ሆኖ ግን እየቆጠሩ ማለት ነው ኸይር ነገር ነው ያሰብንበት ነው ያላቸው ለምን መስሎት መልካም ነገር ነው ያሰብነው እሳቸው ግን ምን አሉ ከም ሚን ሙሪድ للخير لن يصيبه ስንትና ስንት ህዝብ ነው ያለው ሰው ያለው ኸይር ነገርን የሚያስብ የሆነ በልቡ ነገር ግን ያን የሚያገኝ የሆነ هذه قاعدة جليلة يذكرها العلماء في كتبهم ومصنفاتهم وحواراتهم لأهل البدع قاعدة جليلة تلك رجال مسألة علماء مصحفوች كتابዎቻቸው ይጽፉታል ያስቀምጡታል ከአህል ቢድዓ ጋር ሒዋር ሲያደርጉ ውይይት ሲያደርጉ ይጠቀሙታል ኢማም ዳሪ ይዘገቡት ይሆነ መቼ ሲገቡ አብዱላህ ብን መስዑድ ጀማዓዎችን አገኙ ከሙስሊሞች ሐለቃ ይዘው አንዱ ከመካከላቸው يقول لهم سبحوا 100 ይላቸዋል 100 ጊዜ ሱብሃንአላህ በሉ ይላቸዋል 100 ጊዜ ሱብሃንአላህ በሉ ይላቸዋል ከዛም ተክቢሩም እንደዛው ተህሊሉም እንደዛው ምንድን ያላቸው መስዑድ والذي نفسي بيده إنكم لعلى ملة هي أهدى من ملة محمد صلى الله عليه وسلم أو مفتتحوا باب الضلال أنا رجل إن أنت كنبي عليه الصلاة والسلام من جد يتشاني هنا لي هنا من جد لا ينال لا تموت وين دقمو يتمت البر يمتكفت السواتنا تنالته سبحان الله نملك الحمد لله نملك خير نجرنا سنال قالوا والله يا أبا عبد الرحمن ما أردنا إلا الخير خير نجرنا سنسلو قال وكم من مريد للخير لا يصيبه إيه خير ثلاثة رسالات لهم سلا خوارجتكم ملكنا عليه الصلاة والسلام ህዝቦች ይመጣሉ يقرؤون القرآن لا يجوز تراكيهم ቁርአን እየቀሩ ቁርአን ግን ከአንገታቸው የማያልፍ የሆነ ልባቸው ጋር የማይገናኝ የሆነ ቁርአን እየቀሩ እኮ ነው ኸይር ነገር ነው ቁርአን አንድ ነገር ዝም ብለን ስላደረግነው ብቻ አይደለም ያን ነገር እንዴት ነው መረጃ ያጠናክራሉ ብለን ማየት አለብን በተለይ ሰለፊ የሆነ ሰው አስሉ ألا يفعل مثل هذه الأمور إلا بدليل بمرجع مهنا لبس إيه بصمت يوميا بور بامت نشر من الدرجة نقر بوسائل الإعلام ثلاث مرجع لبس بمرجع لبس لبس مرجع كذلك فبيعمل السلف وشاكين يسرس تكتل يوقت على بيتوشين اسكم التيك درس زنبلا من تلقاء نفسك مسرات اللبن بدك قبلها ጥሩ ነገር ስለመሰለ ማድረግ የለብህም ከዛ በኋላ ብላች የሚሰጥ ሰው ላይ ዲፋዕ ማድረግ የለብህም አንዴ ያድርገዋለሁ ይሄን ነገር ሳደርገው ቆይቻለሁ ብለን ሽንትን ደስረም ለከራከር የለብህም ምክንያቱም ኢንካር የሚያደርግበት ሰው ላይ መረጃም ጠማት የለብህም ያ የፈጸመው የሆነ ሰው ነው መረጃም መምጣት ያለበት መምጣት መረጃ መምጣት ያለበት አንተ ነህ እኛ በጅምላ احيانا በድሩሶች በኹጥባዎች ሰዎችን ታስተውሳለህ አይደል ሰዎች ያውቃሉ ሰኞ ቀን መጾም ሱና እንደሆነ ማክሰኞ ማነው ሐሙስ ሰኞና ሐሙስ ሱና እንደሆነ የመለዩ ሱና እንደሆነ ያውቃሉ ሰዎች ጁምዓ የተለዩ ሱናዎች እንዳሉ ያውቃሉ ሰዎች ይሄን ማሳወቅ አለብን ስለዚህ አይደለም እለት በእለት ማስተዋወሱ ላይ ነው እየተነጋገርን ያለነው መረጃምታ فالفائل للشيء عند ነገር የሚያደርግ ሰው ከኢባዳ ጋር ትስስርነት ያለው ሰዎች አላህ ጋር እንቀራረበታለን ብለው የሚያደርጉት ነገር ላይ ያን ነገር የሚያደርግ ሰው هو المطالب بالدليل መረጃም ጠይበረሱ ነው على جواز فعله ለዛ ለሰራው ነገር
የይሰራው ነገር የተፈቀደ ለመሆኑ መረጃም ጠይበረሱ ነው لا تقل أنا أذكر الناس إني سوتشن ما سوى سفلقالهم أكبر والذكرى تنفع المؤمنين ما سوى الزمن أمان يشتتك ما لتشأت إن تلك الشيء هنا المكنيات أدرد لمن إن يأذب وتعلم نوي يورانا لنا إليك بأليك طوات ماتان بسامنت بور بامت የሚባሉ ነገሮች ማለት ነው ጁምዓ በተቀጥር ጁምዓ ሙባረክ እየተባለ የሚባለው ነገር ማለት ነው ይሄን አንተ انا اذكر الناس والذكرى تنفع المؤمنين ለምትል ከሆነ فالسلف احرص منك على هذا ሰዎችን ለማስታወስ ሰለፎቻችን ካንተ ይበልጥ ኃይለኛ ጉጉት ያላቸው የአላህ ደጋግ ባሪያዎች ነበሩ ግን ወለ መፈዓሉ አልፈጸሙትም አምጣ አድርገውታል ሰኞ በተቆጥረ እንደዚህ ደብዳቤው የመጣፍ በየያሉበት ቦታ ላይ ሰዎችን በማስታወስ ጧት ማታ አዝከረ ሱብህ አዝከረ መስዓን በማስታወስ ሶላት الضحى በማስታወስ ረመዳን ሲገባ ሲወጣ ሸዕባን ሲመጣ ሂጅሪ ምሳሌ ሙሐረም ሲመጣ አመቱ ሲያልቅ ይሄን ያደርጉን በዚህ መልክ ሰዎችን ያሳውሱ ነበር መረጃም ጠፍ አይ انا اذكر الناس والذكرى تنفع المؤمنين المشركه وانا طيب ይሄን በተቀረበ መረጃ ሰለፎቻችን እለት በለት ተጠቅመውታል ወይ والنبي عليه الصلاه والسلام احرص الخلق الله كفتره فطرنا ሁሉ ይበልጥ ጉጉት ያላቸው ነብይ ናቸው على هذا በዚህ ላይ አማኞችን በማስታወስ ላይ ولم يرد عنه أنه كان يذكر أصحابه كل شهر ورو متأقطر بل جرى وتشاتون يستوصل من المرجعين ولا كل أسبوع بهذا الصيام سامت بمتأقطر سنوك الصوم وزاري سنونه ولا ترسل ولا تنجو أموس يبتا أموس نجنو عند الزنجو عند ترسل جمعة متأقطر يجمع السنونتون سورة كيف لا ترسل سورة الضحى لا ترمانو صلاة الضحى لا ترسو سورة الكهف لا ترسو إني مبرم أيام البيت في متى أيام البيت لا تنجو إيالو نبرم أم تيركونا أهون وسائل الإعلام ناي على سبيل الدوام بميت درجة ملك يدركونا أم تبرجاش أي وسائل الإعلام بدي ذات شيء علم طيب يمكن يلقى متى يدركوا نبر لم يدركوا التصوت يسوس نبر والذكرى تنفع المؤمنين يمنون الساتونات استمروا نجد ملكنا عليه الصلاة والسلام بين لهم الفضل في مواقف إنني قناتوج تلك درجة لا تشو ملكنا عليه الصلاة والسلام أبرار صحابة وشم أسفل يقولوا شاقين اللي هو شاقين أبرار اللي هذا نجر كفت كادركوا يكتل الله المال يمت الله المال يمت الله يعني تبادل رسائل التذكير ببعض العبادات أقول منا درجة مالته إن تذكير الناس بالطاعة من أعظم القرب إلى الله عز وجل لمن الله عز وجل وذكر فإن الذكرى تنفع المؤمنين بمعنى ሰዎች ማስታወስ ሰዎች መገሰጽ የግድ ነው ታንዘሃል ነገሩን ለጥምዝ እኔ ያልካለሁት ጧት ፈጅር ላይ የጧትን ዚክር እንዳትረሳ እንዳዘነጉ ምሽት ሲመጣ የምሽትን ዚክር እንዳትረሱ እንዳዘነጉ አንተም እዛ እኔም በዚህ ያችምጣ ያች يوم الاثنين ሲመጣ እንግዲህ ማታው ነገ ሰኞ ነው እንዳትረሱ ሐሙስ ሲመጣም ነገ ሐሙስ ነው እንዳትረሱ አያም ልብስ ሲመጣ ያው አያም ልብስ መጥቷል እንዳትረሱ ይሄ ጁምዓ ሲመጣ ሱረቱ ከፍ እንዳትረሱ የጁምዓ ሱነቶች እንዳትረሱ ይሄ በዚህ መልክ ተዝክር ያደርጋሉ ስትል ሰለፎች መረጃ አምጣ ነው ያለነው እንጂ
وذكر فإن الذكر تنفع المؤمنين أم لا شك من ما تراتر لم يعلي سوى بحثاتهم من دعا إلى هدى كان له من الأجر مثل أجور من تبعه من ما تراتر منه إذن نقروتن ليس المايت يقدرون مرة كم من مريد للخير لا يصيبه إلا زنقه زبلو تسلا دركو تدقام لتونات تشلم إنيا رمضان سمتا علماء دعاتوች ህዝብ ያስተውሳሉ ረመዳን ጾም የሚያበላሽ ነገሮች አሉ ጾም የማያበላሽ ነገሮች አሉ መጾም ያለባቸው ሰዎች አሉ ዑذር የሚሰጣቸው ሰዎች አሉ إن أحكام أبرار لنا رمضان يدوم فضائل ينقرالو ስለዚህ አይደለም አሁን ይወራል ረመዳን መጣ አፉ በሉኝ ይቅርታ አድርጉልኝ እኔ አፉ ብያለሁ طيب الله سبحانه وتعالى ረመዳን ብቻ ነው ወይ ሲመጣ ብቻ ነው ወይ ይቅርታ እንድንባባል ያዘዘን ሸሪዓችን በማንኛውም ዘመን በማንኛውም ጊዜ نعم يقصد صدرك لبدل سوى شريعة ذل فمن عفا وأصلها فأجره على الله يكرم لكل شريعة ذل شريعة سنيات ذل يكرم لذل مالتنا فمن عفا وأصلها فأجره على الله يكرم على يتبلاك نقول فيها استهكلا من دوك الله سبحانه وتعالى ጊዜ መጠበቅ ያለብን በኹጥባ በዱሩስ የረመዳን መምጣት ሰዎችን ማስታወስ ረመዳን አህካም መናገር ረመዳን ያለውን ፈዳኢል መናገር ችግር የለውም ከፈለክ በወሰል الإعلام አስተላልፍ ችግር የለውም እዚህ ጋር የምትረዱልኝ እኔ የፈለኩት ኢባዳት ሙአየና የተወሰኑ ኢባዳዎችን ገድቦ ቂያም ላይ ሊሆን ይችላል ሶላት ዱሃ ሊሆን ይችላል بشكل يومي ቂያም ላይ ምክንያቱም يومي እለት በእለት የሚደረግ ነገር ነው كذلك ሰኞ ቀን መጾም ማነው አዝካር الصباح والمساء ይሄም يومي የሚደረግ ነገር ነው ሶላት ዱሃም يومي ነው ይሄን بتملكته كذلك قراءة الكهف قراءة سورة الكهف يوم الجمعة إننا أيام البيت بور بامت تبقوا إن يدربوا نجاروتين بتملكتنا إيشن على سبيل التقرب على سبيل الاستمرار الفالفو كوانا تشجر لهم رأيهم جن من كذب هنا جرب እንዳምን ሰው አድርጎ በዚህ መልክ ንሽር ማድረጉ ማስተላለፉ በተመለከተ ወደ አላህ የምትቀራረብበት መሆኑን አስበህ መልእክተኛ አለይሂ ሰላም ነገር አድርገውታል ሱሐቦቻቸው እየሰበሰቡ ጧጧት ወይ ምሽት ላይ يوميا ወይም በሳምንት ወይም በወር ወይም በአመት ይሄን ነገር ያደርጉ ነበር ወይ ያ ነገር ሲመጣ ሶላት ዱሃ እንዳያመጣቸው ያሉ ረፋር ላይ የሚያገኟቸውን ሱሐባዎች ያስታውሱ ነበር ወይ ይሄን ይፈልጉት ሙእሚን የሆነ ሰው ተውባ እንዳደርግ ምን ጊዜም ታዟል استغفارا قدر طاقته በቻለው ልክ ማለት ነው ዒባዳዎችን እንዲሰራ ታዟል ግማሹ አመት መጨረሻ ጠብቆ ግማሹ ሲጀምር ግማሹ የሆነ ወር ሲገባ የሆነ ወር ሲወጣ ግማሹ በሳምንት عن طريق رسائل الجوال የሚደረገው ነገር ነው ይሄን አመትህን በተውባ ቋጨው ይላል ወይም በጾም ቋጨው ይላል ወይም በሰደቃ ይላል ወይም ሰዎችን በማስታወስ ይላል በዚክር ይላል ምሳሌ ወይም አላህን በመዝከር ወይም ሰዎችን በመገሰጽ ይላል
إني أتقول له إهنا مثل هذا وين إهنا تعمل وين إهنا نوار له بدي كرت ما اكتمل مثل ما قاتلوا له اختمه بتوقع له وين صنب ما صنب كرسوا له وين صدق ما صدق له وين بالذكر باستغفار له المال إهنا المال لكن النبي عليه الصلاة والسلام هديته نبنا عند هاللون نجر مالتنا من أين أخذناه كيفني متون كل خير في اتباع من سلف وكل شر في ابتداء من خلف خير نجر ولو سلفوتهم كتبنا له سلفوتهم يدربون برا وسائل العلم بوقتها بايورم طيب تسبرتاتي يገናኛሉ ጀማዓቱ ላይ ተዛሉ ይገናኛሉ ይሄን ነገር ያደርጉ ነበር የውምየን ሳምንታው የሆነውን ሳምንት ጠብቀው በወር ይመጣን በወር በእለት በእለትም የሚሆነውን ከዛኒክ ወሰል العلم ከመጣ በኋላ ተላላቅ ዑለማዎች كبار العلماء ይሄን ነገር ያደርጉ ነበር አምጣት መረጃት የውምየን ጠብቀው አሁን እንደሚደረገው ያደርጉ ነበር አምጣት من احدث في امرنا هذا ما ليس منه فهو رد شيخ الاسلام እንደሚሉት الدين أصله متابعة النبي صلى الله عليه وسلم دين كل نجار النبي عليه الصلاة والسلام كتبه النبي عليه الصلاة والسلام كتبه وموافقته بفعل ما أمر به بفعل ما أمرنا به نعم بفعل ما أمرنا به وشرعه لنا وسنه لنا إلى دين بلومات أصل من في مكة له ساتشو يعلمون تنبارا المدرج ساتشو إذا نجابتن بمكة ساتشو سنة هذا البيت بمكة فأما الفعل الذي لم يشرعه هو لنا ولا أمرنا به ولا فعله ساتشو على نجابوت ساتشو على ذروس ساتشو تكبر على درجة النجر فهذا ليس من العبادات والقرب كعبادة لنا الله قال كم من قرار ربنا نجر إلنا أيضا إن صيام أيام البيت صيام يوم الاثنين صيام يوم الخميس سنة الضحى إن التذكير ما أدرك كذلك رمضان سمتا عفو بل يكرسات رجلي بمانك قيام الليل ما استوس صلاة الضحى ما استوس بشكل يومي قراءة سورة الكافر ما استوس سنن يوم الجمعة ما استوس إلا من نجوش مرجات شو من النوم مرجع لا تشو مرجع لا تشو اللي نقولش مرجع يلا تشو هي نعم جن درجة كثير من الناس على أن يذكروا بالأعمال اليومية والأسبوعية أو الشهرية بلزوية دبتنا ليش بلس يفلسمون نقولش ما استوس بس أمن يفلسمون نقولش ما استوس بور يفلسمون نقولش ما استوس نعم أذكر الصباح أذكر مساء سنة الضحى صوم يوم الاثنين والخميس صوم أيام البيت نعم إهن سلفوتاتنا هذه القوة اللي ما استوسنوا إلت بآلات جيزو سيمة أتبكوا يا درقوت نبر وينو تيجي الجي بالجملة سوتين أتستوسوا إن عقل اللوسو أمي كلكل أي نور من النمر لم أذكر شريعة عزونا للنمر سوتين ما استوسوا من اللبو شد حسن ملكتو قلت مثلا أهو يتدرج له مالك يتدرج له إنه يتناقضون النبي عليه الصلاة والسلام يتناقضون تساتشوا أي نعم صحابة وجه كالنبي عليه الصلاة والسلام استمتوا يفتموا الناس لك نقدر هل كانوا يذكرون بمثل هذا أهم بمدرجوا ملك أهم بمدرجوا ملك على سبيل الاستمرار يدرجوا نبل يدرجوا يادر قالوا كلكم الرجمتان ولو كان خيرا لسبقونا إليه خير نقريون يقدم النبرة كم من مريد للخير لا يصيبه سنتنا سنتنو خير نقر يمشو يعني خير قرين لا قنيو يما يتليه له تذكر هنا تذكروا الناس عادة لبدا تربوهن على الاستمرار ما أدري مرة جاء لوي مرة جاء كان لو أمتع
خير بيون لا سبقنا إليه يكلمون نبرا صحابة الشاكين أي نعم النية الحسنات روي ونتنية ليست مسوغا لإحداث ذل بل الله وانا فترة اللي تفتر مالتنا اني فقد الله هيدا اللم نية حسنة روي وانا حسن ايو بأن عبد الله بن منصور بزي ينبروا سوج يادرقوا المسجد تسبع سوقنا مسجد السكون يكبرون 100 فيقولوا هللوا 100 لا سؤال كبروا 100 لا سؤال يكبرون 100 ما تقول الله أكبر الله أكبر لا هللوا 100 لا سؤال ما تقول فيهللوا 100 يقولوا سبحوا لا سؤال عند مريمان 100 فيسبحون 100 إيه ظاهر خير نو قل بزمن كملكنا عليه الصلاة والسلام على درجهم خير لك ما يستمنوا لا أبد وكم من مريد للخير يصيبه عندهم ينزل جداتنا يسوع مدنا شو ويحكم يا أمة محمد ما أسرع هلكتكم هؤلاء صحابة نبيكم صلى الله عليه وسلم متوافرون وهذه ثيابه لم تبلى وأنيته لم تكسر والذي نفسي بيده إنكم لعلى ملة هي أهدى من ملة محمد صلى الله عليه وسلم أو مفتتح باب ضلالة يا رجل سبحان الله يوم النبي عليه الصلاة والسلام بدر موتي يالو أدرك لقرام الطاسين يا رجل أدرك لقرام الطاسين صحابة ما يقول لقرام يا رجل ملكنا يقرب جزين دموتهم يسيو هذه ثيابه لم تبلى يملكنا لبساته هي ألبسبة سمية يبيتك أتو أساسا برم والذي نفسي بيده يابو إني أبو ابن مسعود نفسي بجوه نتكي تأمنا له إنكم من نمتلع أنا ملة بمن قباناته هي من قد أهداف الجيب وتم كم بونس من ملة محمد صلى الله عليه وسلم من لا يلك من قد يلك قلبه هنا من قباناته نمتلعته أو مفتته باب ضلال وين يسمى البر كفاتتنا كنا وجه أن يسوع الجمهور كجيزي وهلا كخوارج جابونه عمرو بن سلمة عندما نقرأ رأينا عمة أولئك الحلك يطاعنوننا يوم النهروان مع الخوارجي كخوارج جرى يوم النهروان توقفونا كخوارج جرى عند لا يأبروا إلى مسجد وسجبتوا ذكر يذكروا ينبروا تسمات وعند لا خير نقرنا سبنا سوى ينبروا سوى مرة تتنزك مسرون العبادة عند بان بتتأرى ملكو مهن اللبت أي نعم إنه عند سو يوانا مكر نقر صفو لو أرسلها إلى الناس إلى مجموعة كبيرة بدون قطر ولا له بيلك من الشكل لبن منها يلات عمل كثيرا منه بدو صلاة سلطان منه نصيحة مالك مكر نصيحة بوسائل الإعلام أتنا قالوا ما نتقلم يا نجار يترغبت كهونا تيكلنا كهونا أيوة أستمر مكر أي صف بمثل قنقة أي صف لا تشدر اللوم لسمر مثل يقباو رئيسو بيت مثلنا اللي فضائل لا تشو عبادة وتشين يوميا لا تبلت يسروا كونه أسبوعيا بس عملت يفتموا كونه شهريا بورم يفتموا كونه سنويا بمتن يفتموا كونه إيهن بزملك على سبيل الاستمرار سلفوت يادرقوا نبروي أمر مكنياتهم عن سيء متادرقوا سونه هنا مرجع ممتاز لبه المرة مطلق هنا مرجع عني كبل أي أنا أذكر الناس اللي سوتش ما صار تفلقان له سوتش ما صار دمو شريعة أزل بس لا نختلف عن الله ما بس عندنا بس عندنا عن الله لجلتاتين إلك بألت إتشل ما درجن أمتى عبادكم خير مدر ما سبق أجر المساقين يدرجن كم من مريد للخير لا يصيبه إنهم عنا لما متأم الناس عندنا وقال مما يؤسف له
ሰዎችን እንዲቀሰቀሳቸው ማለት ነው ይሄን መልካሙን ነገር መልካሙን ስራ ይጨምርበታል የሆነ ነገር ይጽፍና ማለት ነው ባቂል የሆነ إذا أرسلتها إلى سوف تسمع خبرا سعيدا أسدستك زينا تسمع إله يقول نقول يتفنى لك أن له لسو صارت سبحان قد يتفن يهن الليلة يكفل كوكهونا نشر هذا الكوكهونا ستسمع خبرا سعيدا أسدستك هنا وليت تسمع إله أو حملك هذه الأمانة أو حملتك إلى المثال هذه الأمانة أن ترسلها وتنشرها له عدرت يبها له ليلة تؤثر الفاتحة نشر ما أدرك تبادرين أمانة يبها له أو أنك ستأثم إن لم تفعل ذلك إله إن كان درك وانجلن يتوانا له أو من لم ينشرها سيحصل له كذا وكذا إله وإن النشر أنا درسته إنها لا دقا إلى السبتها الولاصة إلى القوات بدعة إلى اللي نقر مالك بدعة إلى براسه يسطره يفتره ونقر مالك أو شريعة يزدون نقر كونه الشي مرحبا يهني أنا درجة يهي درس البتانة شريعة يزد كونه الشي مرحبا قل يهوانا ملك نقر يا ملك تو شريعة يزدون نقر يونشنا قل يلا اللي تو مدرسة لبن كادرسين أسدستك زنا سمال له خير نقر يمتقال له ملكهم نقر يقدت محل إله أمانة أدرت يبها اللو ليلة لتسر اللي فوق لها وانجلن يتونا لهين كان أدرك لها وانجلن يتونا لتمك سبحان الله وإن النشر كان أدركه يونا أدقى يدرس بها لها إهيك بما أدركوا سوّج ين خير نقر مالتنا وليلة لأسنا اللي متعصب وليوني كنا لسه سوّج دليلة اللي أسنا اللي متعصب وليوني كنا أسيه نقر من هذا الجمال ظن هذا الشخص أنه بهذا العمل يحمل الناس على نشر الخير سوت خير نقر عند صلاة فالولي ونكنا عن طريق ترغيبهم وترهيبهم سوتن ده سوت تصاوي ميسط منقر الناس سوتن بمن يسرر منقر مالتنا إيه خطوانا ستتنا هو نادر في القبال سؤال اللي هذا سوت مالت أي نعم يوم الجمعة متملكتان يوم الجمعة يوم عيد للمسلمين يوم عيد للمسلمين لمسلمون عيدنا لما النبي عليه الصلاة والسلام إن هذا يوم عيد بلال جعله الله للمسلمين فمن جاء إلى الجمعة فليغتسل وإن كان طيب فليمس منه وعليكم بسواك بلال علماء يزقبوا الشيخ الألباني سينالوا إن هذا يوم عيد كأنه لا المسلمين عليه الصلاة والسلام جعله الله للمسلمين للمسلمون يا درجة هنا عيد نوبل سامنته عيدنا فمن جاء إلى الجمعة فليغتسل جمعة لمسجد مكاسو قالوا لي فتقبلوا وإن كان طيب فلمس به بيت شتو كان شتو يتكملوا وعليكم بسواك سواكنم تقلقلوا لا مسلمين عليه الصلاة والسلام جمعة تلك فضيلة عند اللو النبي عليه الصلاة والسلام السنة نشر ما درجات لبن سوتي بما استمر أي نعم إيه جمعة تلك فضيلة عند اللو من العمل الصالح عنده هنا أنني يدربون دروس مالتنا سوتي الناس استمر جمعة ومتى قدر دل نجا جمعة نو ودموتشين دا زنبو هتوتشين دا فرسو سلمكرات شوالو ሌላ ምን ሸር ማድረጋቸውን እንዳልዘነጉ ስል የጠበቀ መልእክት አስተላልፋለሁ ይላል ወሰላሙ አለይኩም ይላል ይሄን በዚህ መልክ ያዘዝህ ማን ነው ከየት አገኘው ሰለፎች አድርገዋል መልእክተኛው አለይሂ ሰላቱ ሰላም ይሄን ነገር አድርገውታል ተገልግለዋል አምጣ طيب ነገር ጁሙዓ ቀን ዒድ መሆኑ ተነግሮናል لكن التهنئة به غير مشروعة تهنئة لكن عيد الفطرنا عند إذا الأضحى مالتنا تهنئة وكان درساته إيالو مبابان مشروع عيد ما ناززها أمتى مرة جالوي كون الجمعة عيد مغنو كان معلومة للصحابة رضي الله عنهم
صحابات توقت نبرة لما النبي عليه الصلاة والسلام إن هذا يوم عيد جعله الله للمسلم الواتوان جمعة كان عيد لو بدون ملك الناس الواتوان صحابات جمعة عيد موني وكان يوقف الصحابات كون الجمعة عيدا كان معلوما للصحابة رضي الله عنهم يوقف نبرة وهم أعلم منا بفضيلته جمعة دام يتسلسلون طرفات كان يبدأ أنت قوي وقالوا الصحابات كانوا أحرص على تعظيمه والقيام بحجه جمعة أن يكبر نعم فمن توئرنا جمعة يتسلسلون عبادة المال حق يطبق لكن لم يرد عنهم أنهم كانوا يهنئ بعضهم بعضا بيوم الجمعة إن كان درسات شوف بلو إلى اللوي عندي مرجع تبين يلم كان ألف في المرجع على بلو يتملي سو نو مرجع ما قتل لبتنا مالك على بلو يتملي سو مرجع ما مقات يلبت أصلا إنيا جمعة إذن عندنا بجمعة المسرور سنوات النالو سنقرأ تكبروا نادرجالن نقرأ عيد نونا عيد بدن نمالن ነገር ግን እንኳን አደረሳችሁ ብሎ የሚለውን ጁዓመት ተቆጥር መገልገል መረጃ ካንተ ነው የምንጠይቀው ማለት ነው نعم መጀመሪያ ዝብል በራስ ጊዜ ተገባበትና من تلقى نفسك تطالب بالدليل على من انكر على فعلك الذي فعلته من غير دليل يعني مرة زبل تزفقنا سويت تقوموا مرة عمصوا بله مالك اللبن عبادة اسكه ندرس عبادة بمرجع بتشنو يميتنا مالك عليا كم من مريد للخير لا يصيبه أدس فترة وصنهم هنا يستيق أهل مرجع متيجو نعم كم يفسم وصونه فالفاعل للشيء هو المطالب بالدليل على جواز فعله يا النذر دون نجر يفكر لمهونه مرجع ممتاز يلبس تكبر الليل يجبا سو انجي إنكار النذر سو مكنياتهم مرجع يالله النجر إنكار النذر سو نعم كيف الله مرجع يالله نجر إنكار النذر أني مرجع بلله نجر لاين هم يوري هذا مرجع بلله نجر لاين جمعة تهنئة لما أدرك إن كان هذا الرسالة بله لمالك عند إذا الفطرنا عند إذا الأضحى يهني قال لم تكم مرجع مصع إني أنك أول مرجع لمن مرجع لتسل مرجع من تيجو كان سنة صلاة الضحى صلاة الليل أذكر الصباح أذكر المساء يومي الثاني سويت بما تواصل صيام يوم الخميس والاثنين سامنتاوي الثاني سويت بما تواصل صيام أيام البيض بور سويتين بما تواصل وين بامت النمتان إهنن على سبيل الاستمرار الأعمال اليومية أو الأسبوعية أو الشهرية ليش بدأت يفسموا بسامنت يفسموا بور بامت يفسموا إن الزان سوتشين بمستوى سرقت يوميا أسبوعيا شهريا سنويا مرتين هذا بس نبرة مرجع أنت إيه كان عن سنة من تيك مرجع صحابة هذا بس نبرة إنني فضائلة الناس صحابة النبي هذا القول ياسر لكم هذا بس نبرة مرجع كان ترى من تيك الفاعل للشيء هو المطالب بالدليل على جواز فعله